گورنمنٹ بوائز مڈل اسکول بہمن کے زیر اہتمام سالانہ گولڈن ویک کے فائنل میچ کا گزشتہ روز آغاز ہوا، جس کی صدارت اسکول ہیڈ ماسٹر عبدالستار بلوچ نے کی۔ ہفتہ اسپورٹس کے ایام میں کرکٹ، فٹ بال، رسہ کشی اور دوڑ کے مقابلے میں اسکول کے اسٹوڈنٹ نے بھرپور شرکت کر کے غیر نصابی سرگرمیوں میں اپنے ٹیلنٹ کا مظاہرہ کیا۔ اس موقع پر اسکول ہیڈ ماسٹر عبدالستار بلوچ نے وش نیوز سے گفتگو کرتے ہوئے کہا کہ چونکہ چا ہستیں لیب جو ہستیں یعنی کہ یک وانگ ءِ حصہ ہے۔ وانگ ءِ ساتھ ساتھ یعنی کہ مارا یہ وڑیں سرگرمی لیب وغیرہ ہر وقتا کنگیں، خاص کر اسکول ءِ دوران ماہ ءِ سرا، دو ماہ ءِ سرا کسانیں کسانیں پروگرام چشیں کنگی آں۔ خاص کر اے اسپورٹ ویک ہستیں کہ یعنی کہ ہر سال ءَ یعنی کہ اے جو زمستان چھٹی کہ اینڈ بوگا، شروع بوگا بیں 10 روچاں پیسر اکثر اسکولاں توکا یعنی کہ یک ہفتگے واسطہ اے اسپورٹ ویک ءِ پروگرام چلی۔ نوں ما انچو یعنی وتی اسکول ءَ اے سال ءَ اولی رند کہ ما وتی اے پروگرام شروع کتا، ما اتکگیں اے اسکول ءَ چشیں پروگرام ساری یعنی کہ نہ بوتا۔ ما کوشش کتگ ات کہ اے سال ءَ ما اے یک پروگرامے مینیج کت گونڈوانی واسطہ کہ گونڈوانی بھی دم بڑیتیں، وانگ دیما و ساتھ ساتھ یعنی کہ ایشانی بھی جسمانی بھی پرورش بیتیں گو۔ پرچہ کہ لیب گوازی جو ہستیں یعنی کہ ہر گونڈو واسطہ ہر وقت یعنی کہ ضروری ہیں۔ اور ما وتی اے بھی کوشش کناں کہ ہر وقت ہر سال انشاءاللہ مارا اگہ موقع برسی ما وتی اے پروگرام ہر وقت یعنی گولڈن ویک ءَ وتی کنٹینیو بکناں انشاءاللہ۔ فائنل میچ کے دوسرے دن اسکول ہیڈ ماسٹر کی زیر صدارت تقریب تقسیم انعامات کا انعقاد کیا گیا، جس میں بی این پی مینگل کے رہنما، اسکول کے سابق ہیڈ ماسٹر اور سینئر ٹیچرز نے مہمان خصوصی کے طور پر شرکت کی اور اسپورٹس مقابلوں میں جیتنے والوں میں انعامات تقسیم کیے۔ وش نیوز، کیچ، بلوچستان۔